بسم الله الرحمن الرحيم واذا قيل لهم تعالوا الى ما انزل الله والى الرسول শিক্ষার্থী বন্ধুগণ আজকের এই ক্লাসে আপনাদেরকে সুরতার ষাট নং আয়াত থেকে তেষট্টি নং আয়াত পর্যন্ত বানান করে সহি শুদ্ধ করে শেখানোর চেষ্টা করবো ইনশাআল্লা

تعالوا همزة زر اي لم كره تعالوا إلى ميم لاي لاي ما، لاي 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 ما ما ان سا صبر لاي ما زا لاي لام لاي

وإلى الرسول صلى الله عليه يزور أي رأي تال همزة برا تال رأي من بشمون خرز منا فازر في منا في قافي سرقي منا في قي نون

It, وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول وإلى الرسول رأيت المنافقين يصدون عَنْ سدودا، فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون نكون <applause> فا زبر, كيفة كيفة زبر فا كاف يا زبر كاي فا زبر همزة إي ذا لعليب زبر إذا فَكَيْفَ إذا همزة زبر أصا لعليب زبر صا أصا بات زبر بات أصابت ها بِشْهُمْ بيش هم أصابت من بيش مو صد يزر سي مصيبة تا اي ستو ميم كده مين تا ميم دوي بشتو موسيبتو بسر بيم يمالي بصور ما بيمام قف دال صور قد دال صور دا قد دا ميم تا صور مات قد دامت بيمام قد دامت اي دال ياسر دي اي دي بشيم أيديهم بما قدمت أيديهم ثامن بش ثم ميم صور ما ثم جمالي حمزة جب ثم جاء همزة و بشو ثم جاءو كف زبركا ثم جاءو

إن راد على زبر إن أراد نون ألف زبرنا إن أرادنا بالله إن أرادنا همزة لمزر إلا ما ألف زبر لا إلا همزة حاضر إحسن ألف زبر سا إحسن نون أو زبر نَو

بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا يا تم رائع بَرْبُوْ فكيف إذا أصابتهم مصيبة بما قد قدمت أيديهم بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسان إحسانا وتوفيقا أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم هم وقل لهم في انفسهم قولا بليغا اولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعذهم وقل لهم في أنفسهم قولا بليغا صدق الله العظيم